قسم خدا کی میرے اللہ کو اس دین کو کل بھی محفوظ کرنا تھا آج بھی کرے گا اور قیامت تک محفوظ رہے گا اور جس نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ہر ایک ادا کو میرے اللہ نے قرآن میں نوٹ کیا ہو قرآن میں محفوظ کیا ہو تمہیں سوز ادا گسے قیامت سلام ختم الحمدللہ وقفا وسلام على عباده الذين اصطفى اما بعد وقال الله تبارك وتعالى في كلامه الاخر والفرقان الحميد بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام را كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور قال الله تبارك وتعالى في كلامه الآخر بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون أو كما قال ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال شهر رمضان الذي أنزل فيه القرآن وقال النبي صلى الله عليه وسلم إن في كل جسد مزغة إذا صلحت جسد كله وإذا فسد جسد كله ألا وهي القلب صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما كثيرا كثيرا امسات قائمات کس نبی حضرت محمد المصطفی صلی اللہ علیہ وسلم سننا ویسنا یون مسلمان ہنین دلانگس ہنگ تمہنگی گرخ خاصے اور زبان پڑھ گئے ہم تمہیں درود شریف جو رہے گا سن یہ چھے مومن آسنچ علامت برسوس تمام ان کو نظر تھوئیت اللہ ماشاء اللہ تریو چورو نفر ورائے اس نے کہا درود ہی پڑھن یہ مساتھ ہیں تھے کائنات کس نبی صلی اللہ علیہ وسلم یہ تھے جو یاد کائنات کس نبی صلی اللہ علیہ وسلم اس ورائے نہ آس و شعور نہ چشوت نہ رز و شعور محمد کی غلامی دین حق میں شرط اول ہے
نماز روزہ زکات حج گو پتہ سب سے پہلے میرے نبی کی غلامی ہے بغیرت چونکن قوم نبی سن درود چون پڑھن اور اچن وٹھ تہ ہلن تو کت لوہ لنگس لگو کس نبی مشروبن کمس نبی سے چھوٹو رشتہ کمس نبی سے تم نہ چھو کرمت واللہ پنن ذات خاطر ربزا دوہی کائنات کی مسلم شکر پنن ذات خاطر ربس خالی اس اسن فکر اللهم اغفر لي امتي اللهم اغفر لي امتي اللهم اغفر لي امتي تم چھو جان تے میں خاطر پنن زندگی سارے نچھاور کرمت مگر چھو تم سے رشتہ